السلام عليڪم ناظرين ناظرين اوهين ڏسي رهيا آهيو سنڌي ساز ٽي وي چينل مهرباني ڪري جنهن دوست وٽ منهنجو چينل سبسڪرائب ناهي ٿيل ته چينل کي ضرور سبسڪرائب ڪري ناظرين هن وڊيو ۾ آئون توهان کي سنڌ جي بهترين فنڪار محبوب ميرجت جي هڪ نئين بهترين گاني جي باري ۾ ٻڌائيندس انهي کان پهريان اوهان سڀني دوستن کي گذارش آهي ته وڊيو کي آخر تائين ڏسو ان سان گڏوگڏ چينل کي به سبسڪرائب ڪريو. ناظرين سنڌ جو هڪ بهترين فنڪار محبوب ميرجت جو هڪ نئون بهترين گانو سمجهان پنهنجي مائٽن کي رڳو جهيڙو جهيڙو پيا ڪن جيڪو رليز ٿي چڪو آهي. ناظرين هڪ ڀيري ٻيهر توهان کي ٻڌائيندا هلون ته سنڌ جو هڪ بهترين فنڪار محبوب ميرجت جو هڪ نئون بهترين گانو سمجهان پنهنجي مائٽن کي رڳو جهيڙو جهيڙو پيا ڪن جيڪو رليز ٿي چڪو آهي. هن گاني اچڻ شرط ٽڪ ٽاڪ تي وڏي ڌوم مچائي ڇڏي. جي اگر توهان هن نئين بهترين گاني کي ٻڌڻ چاهيو ٿا ته ان جو لنڪ منهنجي ڊسڪرپشن ۾ ڏنل آهي جتي توهان هن نئين گاني کي ٻڌي سگهو ٿا. جي اگر توهان اڃا تائين منهنجي چينل کي سبسڪرائب ناهي ڪيو ته مهرباني ڪري منهنجي هن چينل سنڌي ساز ٽي وي کي سبسڪرائب ڪري ڇڏيو ان سان گڏوگڏ بيل آئيڪن کي به دٻائي ڇڏيو ته جيئن هر نئين گاني ۽ خبرن جو اپڊيٽ اوهان وٽ جلدي پهچي سگهي مهرباني.